بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ اما بعد۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ مرچی من شمئے خدمت ءَ یک انتہائی ضروری مسئلہ سرا گپ کنگ لوٹاں کہ مئے شمئے معاشرہ توکا اے مسئلہ انتہائی ہستیں اور مردم اے بارہ ءَ ہچ قسم ءِ شریعت ءِ حکمان نہ چاری کہ بارے مئے شریعت، مئے اسلام، مئے دین اے بارہ ءَ مارا چے گوشی۔ تو مئے شمئے بلوچ معاشرہ ءِ توکا خاصتاً، بلکیں دگہ معاشرہ ءِ توکا ہم ہستیں، بلے مئے شمئے بلوچانی توکا ہستیں۔ اگر یکے یک گونڈوے نوک پیداگ بی تو آئی مردم ہما گونڈی ءَ گوں گندگی ءَ گونڈوکیں چکی ءَ گوں آئی ءَ نسبت کناں کہ فلانی، فلانی ئیگ ایں، یعنی زاماتی ءُ سور ءِ واسطہ۔ تو اے فلانی وازدار ایں یا اے فلانی دشتار ایں، براتی وتی گہار چکا، گہاری وتی برات چکا، یکی وتی برازتک ءِ، یکی وتی تروزتک ءِ، ہمے وڑا۔ تو پدا گونڈو کہ مزن بنت، ٹوہ باں، تو آ یکے دومی ءِ سانگبندی ءِ واسطہ تیار نہ بی، پرچہ کہ سیادی ءُ رشتہ داری وتی جاگہ ءَ ایں، سانگ اور آ دوستی دگہ چیزے۔ لہتے ہنچیں ہستیں کہ آہانا وتی ہما تروزت، گہارزت چو گہار وڑا باں یا یکیں لوگ توکا رستگاں، یکیں لوگ توکا نندنت ءُ پاد کایاں۔ تو پدا سانگبندی ءِ توکا آہانی دل یکے دومی ءَ اے وڑ نہ لوٹی۔ یا کہ ہما دوستی ءُ محبت، سانگ ءِ محبت ئیگ ایں، آئی دل توکا آ وڑا مثلاً نہ لوٹی۔ تو لہذا شریعت ءَ اے حکم ایر کتا، اللہ تعالیٰ ءِ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ کہ واجہ فرمائیں کہ جنیں آدم ءَ ہم جست کنگ بہ بی، اگر آ جنیں آدمے، جنکے یا جنوزامے، آئی ءِ مات پت بغیر آئی اجازت ءَ دگہ جاگہ سور دات کت نہ کناں، تاکہ آئی ءَ جست نہ کناں۔ اگر آ جنوزامے، سمجھے نا، تو آئی ءَ اگر تو جست کنے تو آ جنوزام زبان ءَ گوشی کہ ہو من فلانی ءَ گراں یا نہ گرانے۔ تو اگر آئی ہان کو تو ہما جاگہ آئی ءَ مردم سانگ بداں، اگر آئی انکار کو کہ من نہ گراں، گڑا اودا مردم آئی سرا جبر ءُ زور مکن۔ ہمے وڑا جنین چک ءِ بارہ ءَ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائینت کہ جنین چک، خیر، اے دورا و جنین چک وت درگیجاں، بلے آ زمانگا کہ حیا ءُ غیرت ہست ات قومانی توکا، مسلمانانی توکا، تو جنین چکا اگر تو ماتی ءَ ءُ مردمی ءَ بگوشتیں کہ ما لوٹیں ترا فلانی ءَ زامات کنیں، تو آ خاموش بو یا کہ گریت یا گریوگا لگی یا وتی ہما مردمے کہ گوں آئی فری ایں، ماتا یا کہ بلکیا یا گہاریا کہ ما فلانیا نہ لوٹاں بگراں، بلے مات پت منا زور دیگایاں، ما آئیا نہ لوٹاں یا آئی انکار کو کجام صورتیا یا آئی طبیعت مدی چو بگڑتا، گڑا معلوم بی کہ آ راضی نہ ایں۔ بلے اگر خاموش بو تو ہچ نہ گوشت، تو اللہ نبی ءَ فرمائیں، السکوت علامت الرضا، کہ آئی خاموشی راضی بوگ ءِ علامت ایں، پرچا کہ آ دورا حیا ءُ غیرت ءِ دور بوتا، زبان ءَ جنین چکا شرم بوتا کہ آ زبان ءَ اقرار بکن کہ ہو منی گراں، بلے آئی خاموشی آئی رضا ءِ علامت بوتا۔ تو بہرحال اے رسم ءُ رواج کہ مئے شمئے توکا ہستیں کہ ہما گونڈیا مردماں نام گپت کنگ، اے یک غلطیں چیزے۔ حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دورا یک مسلمانیں فیملی ءَ وتی چک جنک ہما نابالغی ءَ نکاح داتگ ات۔ کہ آ نابالغ ات، جنکی ات، نابالغ ات، نکاح بوتگ ات، بلے رخصتی نہ بوتگ ات، نکاح بوتگ ات۔ تو جنیں آدم کہ بالغ بو، سمجھناں، تو آئی انکار کو کہ من اے جاگہ ءَ، سمجھناں، نزوراں۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ گا اتک، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ نکاح ختم کنائینت، پرچا کہ آ جنے وش نہ آ جاگہ ءَ۔ ہمے وڑا ہر مسلمان اے چیزا بسمجھی کہ اگر ما بچکا و جنکا ہورا نام گپت کنیں اور باندا بچک و جنکا انکار کو، اے نام گپت کنگ ہی غلطیں شروعاتا۔ اے دور توکا، خاصتاً اے دور توکا اے نام گپت کنگ اے غلطیں کہ ما چہ بنیادا نام گپت کنیں۔ یا کہ چہ بنیادا بغیر گونڈوانی اجازتا و بغیر آہانی بالغ بوگا، بالغ بوگا چہ بعد آ یکے دومی ءِ نظرا، یکے دومی ءَ بگندنت و بچارنت، یک نظرے شریعت ءَ اجازت داتگ کہ آ یکے دومی ءَ بچارنت۔ نوں پدا تو آئی ءَ، آئی رضامندی ءَ گوں آئی ءَ زامات کنے و آئی ءَ سور کنے، بلے اگر آہاں انکار کو کہ ما نہ کنیں، گڑا اودا شریعت گوشی آہانی سرا جبر مہ کنے۔ البتہ اے چیز چارگ لوٹی، اے یک مہمیں چیزے و ضروریں چیزے، پرچا کہ اللہ رب العزت ءَ ہر چیزے لہتے اصول ایر کتا۔ مسلمان اگر ہما اصولانی پابندی ءَ برو، گڑا آ مشکلاتانی توکا نہ کفی، آ مصیبت پریشانیانی توکا نہ کفی۔ پمشا اللہ رب العزت ءَ گونڈیں چکانی واسطہ ولی الامر کہ آئی حکم دیوک انت، آئی پرورش کنوک انت، تو آئی ولی انت، آ خاصتاً مات و پت انت۔ مات و پت اگر نیست انت تو آئی سمجھنا برات و گہار انت، ہما مات ءِ یا پت ءِ برات و سمجھنا ہما چک ءِ ناکو انت، ہما آئی ولی امر باں۔ اور آہانی سرا حکم ضروری انت کہ آ ہر جاگہے کہ وتی چکی ءَ زامات کناں، جنکے یا بچکے، اللہ نبی ءَ فرمائیں، تنکح المرء لأربع، کہ مردم چار چیز ءِ سرا نکاح کنت۔ سمجھیناں تو یکے آئی خوبصورتی ءَ چاری، یکے آئی جمال ءَ چاری، خوبصورتی ءَ، یکے آئی نسب ءَ چاری، یکے آئی مال ءَ چاری، اور یکے آئی دین ءَ چاری۔ تو اللہ نبی ءَ فرمائیں، دین ءَ ترجیح بدے، شما کامیاب بیت۔ کامیابی دین ءِ توکا ایں۔ یعنی صرف دین ءَ تو فراموش کنے، آئی مال ءَ چارے، لہتے بہ مالداری ءَ سانگ بندی کن، لہتے بہ خوبصورتی و جمال ءَ چاری تو سانگ بندی کن، لہتے ہما ذات و نسب ءَ چاری تو سانگ بندی کن، دین چارگ نے۔ تو اے دین ضروری ایں۔ سمجھنا یک جاگہے کہ آ دینداریں جاگہے، آئی توکا آئی عقیدہ صحیح ایں، آ دین دوست ایں، اللہ و اللہ رسول حکمانی فرمان بردار ایں، آ فیملی، آ جاگہ، اللہ نبی ءَ فرمائیں، اے وڑیں مردمے اگر وتی خبر ءَ کاری تو آئی ءَ رد مکنے، آئی ءَ بزورے۔ اور چہ درستاں چہ شرتریں چیز کہ آ چارگ لوٹی، آ دین ایں۔ اگر یک جاگہے یک جنکی ءَ پسند ایں اور اودا دینی پرابلم نے، عقیدہ پرابلم نے، دین شر ایں، عقیدہ شر ایں، تو اودا بایدیں مات پت انکار مکن تو آ جنک ءِ سمجھنا گپا بزوراں۔ اور اگر خدا نواستہ اودا درستیں خوبی ہستاں، جمال ہوا، نسب ہوا، مال ہوا، بلے دین نے، اودا بایدیں مات پت آئی ءَ بروکاں اور جنیں آدم ہم آ چیزا اودا پہریز بکاں، پرچا کہ اے دنیا ءِ چیز ہمے دنیا ءَ ختم باں۔ اصل چیز کہ آ ترا چہ قیامت ءِ عذاب ءَ مردم ہنچیں جاگہی ءَ سانگ بکاں، چاہے مردینی بی یا جنینی بی، کہ منا چہ جہنم ءِ آس ءَ ہم بہ بچارینی۔ آ لوگ توکا کہ دین نے، نسبیں، خاندانی اعتبار ءَ شریں مردمے، خوبصورتی ءَ ہم شریں مردمے، اور مالدارے ہم، بلے دین نے، آ وت ہم جہنم ءَ رو، وتی ہمراہ و جہنم ءَ باگوں، چاہے جنینے یا مردینے۔ بلے یک لوگے توکا اگر آ سئیں چیزاں، سئیں نہ ہم، بلے دین ہا، تو آ وتی جندا ہو جنتا با، وتی ہمراہ ہو جنتا باگوں۔ تو اصل چیز اللہ نبی ءَ فرمائیں، دین ءَ بچارے تو کامیابی حاصل بکنے۔ اور اللہ، ہنچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمانے، سمجھنا، واجہ فرمایا، الدنیا متاع وخیر المتاع المرأة الصالحة، کہ دنیا یک بلائیں وشی ہے اور اے دنیا ءِ مستریں وشی نیک و صالحیں جنیں آدمے۔ نہ گوشتی خوبصورت ذات و نسب والا، بلکہ المرأة الصالحة، ہما کہ آ صالحیں جنیں آدمے، آ وتی حیا ءَ، وتی عزت ءَ، وتی غیرت ءَ، وتی دین ءَ، وتی جان ءَ، وتی عزت ءِ حفاظت ءَ کن اور وتی مرد ءِ لوگ واجہ ءِ سمجھنا عزت و حفاظت ءَ کن، آئی عیباں ڈنا نہ کن، آئی آمدنی ءَ چہ گیشتر آئی مطابق سرا وتی سمجھنا دباؤ و اخراجات ءَ نہ کن، بلکہ آئی سرا راضی بی، ہرچی کہ اللہ دنت آئی سرا اللہ شکر ادا کن۔ تو اے وڑیں جنیں آدم آ نیک و صالحیں جنیں آدم شماریں۔ آ وت ہم نماز کن، وتی مرد ءَ ہم نماز فرمائنی۔ مرد ہما نیک و صالحیں کہ آ وت ہم نماز کن، وتی جنین ءَ ہم نماز حکم ءَ داں۔ تو اے وڑیں لوگ توکا، اے وڑیں لوگ کامیاب بنت، اے وڑیں لوگانی توکا چک پیداک بہ ہم اللہ اش نیک و صالح کن۔ اور اے وڑیں لوگ توکا اللہ رضا شامل بی کہ اللہ نبی فرمائیں، بہترین متاع آ نیک و صالحیں جنیں آدمیں۔ آ نئیں کہ آ فیشن کنت و ڈنا درکے، آ وتی زیب و زینتان دنیا پیش داری، آ فخر و تکبر و غرور کن وتی مال سرا، وتی نسب سرا۔ اللہ کرا آئی ہچ قسم عزت و احترام نے۔ عزت و احترام ہما جاگہائیں کہ اودا اللہ دین داتگ و بس، کہ مستریں دولت، مستریں جائیداد، مستریں چیز آ اللہ دین ایں کہ اللہ دین واسطہ مردم وتی جانا، وتی مالا، وتی چکا، وتی اولادا درستاں قربان کن، بلے دین حفاظت کن۔ تو بہ لہذا جنیں آدم ہم بچاراں کہ یک جاگہے اگر مئے مات پتاں پسند کتا اور آ جاگہ دین شریں، اودا منی عزت محفوظیں، آ مردم دیندارے، آ منی عزتا کاں، منی مقاما زاں، منی حقوقان زاں، گڑا ہما جاگہا سانگ بندیا راضی بہ بی۔ پرچا کہ اللہ تعالی قرآن توکا فرمانی، عسى أن تحبوا شيئا وهو شر لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم والله يعلم وأنتم لا تعلمون۔ کہ شما یک چیزے دوست دارے، حالانکہ آئی ءَ تو دوست دارے، بلے آ خراب انت تئی واسطہ، اور آ چیزے کہ تو آئی ءَ ناپسند کنے، بلے آ تئی واسطہ شر انت۔ اللہ ترا حکم داتا اے وڑ بکن۔ اللہ حکم داتا کہ مات پت حکم سرا بوشت، مات پت حکم ءَ بزور۔ یا اللہ حکم انت، نوں اودا تو بچار، اگاں مات پت حکم خدا مکن دین خلاف انت، اودا مزورے۔ آ ترا ہنچیں جاگہ یا زامات کنگ لوٹی کہ اودا دین نے۔ اودا مالداریا چارگایاں، آ نسبا چارگایاں، آ خوبصورتیا چارگایاں، دگہ دنیائی منفعتے چارگایاں، بلے اودا دین نے، اودا جنیں آدم سرا فرض انت کہ آ بگشی من اے جاگہا نہ گراں، اے جاگہا نہ زوراں۔ اگر اودا سمجھنا دین ہا و مات پت ہما دینا چارگایاں، اگرچہ اودا مال کمزوریں، اودا سمجھنا نسب و آ خاندانی لحاظ ہم آ وڑا نہ انت، بلے دینداریں نیک و صالحیں جاگہے، اودا بایدیں جنیں آدم راضی بہ بی۔ اللہ تعالی فرمانی، آ چیزے کہ شما ناپسند کنے، بلے آ خیریں بر شمئے واسطہ دنیا و آخرتا، گڑا اودا انشاءاللہ اللہ تعالی خیر پیدا کن۔ اے چیز چارگ لوٹاں۔ ہمے وڑا اگر مات پت زاناں کہ مئے جنکا سمجھنا اے جاگہ کہ ما پسند کتا پسند نہ ہیں، یا بچکا اے جاگہ کہ ما پسند کتا پسند نہ ہیں، تو بایدیں کہ ہما اش توکا ناراضی پدا پیداک مہ بی۔ نوں مئے قوم توکا بلوچ ہمشیں سمجھنا کہ مات پتاں وت چک زامات کتاں، پدا اگر چکا انکار کو یا بچکا یا جنکا، نوں لہتے مردم میڑینو گوشی، ہاں، واجہ اے مات پتاں ترا دھوکہ دا، مات پتاں ترا دوست نہ، مات پتاں اے وڑ کو، مات پتاں آ وڑ کو۔ حالانکہ مات پت صحیح نہ بیچارہ، بلکہ مات پت ءِ، ہر مات پت ءِ محبت و دوستی و علامت ہمشیں کہ آ گوشی منی چک چہ من نزدیک تریں منی قریبی رشتہ داری ءَ سانگ بکن کہ آ منی لوگ توکا بی، منی عزت و احترام کن، درآمد درآمدے، سمجھے نا؟ بلے وقتے کہ جنکاں ناپسند بو، بایدیں کہ آ جنک مردم ہم ناراض مہ باں، بچک مردم ہم ناراض مہ باں، پرچا کہ تقدیر فیصلہ اے درو آسمان ءَ باں۔ اے سمجھے نا، اللہ تعالی ءِ فیصلہ ایں، مردم نزاں کہ انچیں مردم ہم مردم سانگ بند بوتا کہ آئی وہم و گمان ہی نہ بوتا، بلے اللہ تعالی یک چی بنیاد ءَ رشتہ جوڑینتگ تو ہما اللہ ہما وڑ کتا۔ انت ترید، اللہ یرید و انت ترید واللہ یفعل ما یرید۔ سمجھے نا، یک چیزے اللہ لوٹی، یک چیزے تو لوٹے، بلے اللہ ہما، یک چیزے تو لوٹے، یک چیزے من لوٹاں۔ سمجھے نا، انا ارید و انت ترید واللہ یفعل ما یرید۔ آ وڑا کہ ما لوٹیں نہ، بلکہ ہما وڑا کہ اللہ لوٹی ہما وڑا بی۔ تو لہذا اے چیزانی توکا مرچاں خاصتاً مئے خلیج توکا باز وتی ملکا سمجھے نا وتی عزیز نام گپت کتگاں، بازا چہ ملکا وتی خلیج مردم نام گپت کتگاں۔ پدا رندا بچک و جنک انکار کناں کہ ما نہ بیں تو ہما فیملی پورا ناراض بی، آ سمجھتے نا یکے دومی ءَ دیما نہ کفاں۔ اے جہالتی چیزاں، اے چیزاں چہ پہریز بکنے اور بایدیں کہ شریعت حکم اے، سمجھے نا، جنک ہم جست کنگ بہ بی، بچک ہم جست کنگ بہ بی۔ جنکا ہم بغیر اجازت آئی ءَ گا دگہ جاگہ نکاح دیگ اے جائز نہ انت، آئی ءَ تو اعتماد ءَ نہ زورے۔ ہاں، آئی ءَ اگر سمجھے نا تو آئی ءَ سوج دیے، سمجھائینے، قائل کنے، تاکہ ہمے جاگہ قائل بی، آئی خوبیاں بیان کنے، بلکہ آ نزاں۔ بلے پدا ہم آئی گو من نگراں، گڑا آئی جاگہ واسطہ دگہ ہنچیں رشتہ تلاش بکن کہ آئی واسطہ مناسب ہیں اور آ جاگہ آئی پسند ہیں۔ ہاں، اگر اودا دینی پرابلم ہا، گڑا اللہ تعالی حکم ہیں کہ اودا آئی میل کہ آئی دین برباد بی، آئی اخلاق برباد بی اور آ قیامت جہنم مستحق بی۔ انچو کہ اللہ تعالی فرمائنی، قوا انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارہ، وتارا وتی جن و چکانا چہ جہنم آسا بہ بچارینے۔ البتہ چویں جاگہے کہ من زاناں ادا من سانگ بندی بکناں، جنک و بچکے بی یا جنکے یا بچکے، اے جاگہ من سانگ بندی بکناں تو اے منی دینا، منی اخلاقا برباد کن، منی چک بے دین باں، بے نماز باں، بے پردگ باں، تو اے وڑیں جاگہ پہریز بکناں و میل انت، سمجھے نا؟ اور جنیں آدم اصل شنک مردم چہ بنیادا تربیت اسلامی بداں۔ چہ بنیادا لوگ توکا اسلامی تربیت بہ بی تو آ لوگ توکا اللہ تعالی خیر و برکت مان کن۔ اے تمام پرابلم چمدا پیداک بوگایاں کہ مارے توکا اسلامی تربیت نے، ما اسلامی اخلاقی تربیت کنگا نہ ایں، ما اسلام سکارینگا نہ ایں، ما عقیدہ سکارینگا نہ ایں، ما وتی چکانا اسلام بارہ ہچ قسم یک درسے یا ہچ قسم نصیحتے کنگا نہ ایں کہ با مئے دین مارا اے وڑ گوشی، دنیا رسم و رواج اے مطابقا روگایاں، دنیا اے وڑ بوگا ایں، بلے مئے دین مارا پابند کتا اللہ ءِ قرآن و سنت ءِ، ما اللہ و اللہ ءِ رسول ءِ مرضی ءِ مطابق مارا زندگی گوازینگی ایں، نہ کہ وتی وڑا۔ اور اللہ و اللہ ءِ رسول آ بہتر زاناں فرما کہ ما چون زندگی ءَ بگوازینیں، فرما کامیابی ایں۔ آ دگہ شیطان ءِ راہ ایں۔ بازاراں برو، یلہ چل بو، غیر محرماں گوں ہمراہ بو، مردینے یا جنینے بکند و ہمراہ بو، کارانی سرا ادا اودا، یعنی ہچ قسم حیائی، غیرتے، لجے نے۔ اے اللہ تعالی فرمانی بازاری جنیناں۔ اگرچہ بلے واجہ لہتے گوشی واجہ دل صاف بی، نیت صاف بی، اے شیطان ایں دھوکہ داں۔ وقتے کہ تئی اے اندازہ خرابی اتکن، گڑا آ دل تئی صاف نہ ایں۔ دل ہما وقت صاف بی کہ آئی تو قرآن و سنت ءِ پابند بہ بنائینے۔ قرآن و سنت ءِ مطابق آئی ءَ بگوازینے، نون تئی دل صاف ایں، نون تئی دل گڑا بزاں اللہ و اللہ ءِ رسول ءِ مطابق ایں۔ اگر نہ تو شما دنیا ءِ درستیں خرابیاں کناں، بلے خدا مکن بدکاری جند نہ بوتا، ضروری نہ ایں کہ بدکاری بی، ہما تئی فعل کہ روگا انت، ہما کار کہ توئی کنگا ئے، ہما اسلام شریعت ءِ مخالفت ایں اور آ ترا جہنم ءَ با رسینی۔ لہذا انشاءاللہ اے موضوع ءِ سرا ما یک ویڈیو ہم بنائینیں، بلے چونکہ و ضرورت ایں ہنو کہ ما اے متعلقہ چیزے خدمت ءَ شمئے گپ بجناں، تاکہ اے موضوع ءِ سرا اکثر مئے علاقہ انت توکا ہمے ناراضگی بوگا ایں گوں۔ خلاصہ گپ ہمشیں چہ بچپن ءَ یکے دومی ءَ نام گپت کنگ اے شر نہ ایں۔ اگاں نام گپت بوتا، بلے پدا بچک و جنک بالغ بوتن تو آہاں یکے دومی ءَ اے چیز سرا، نکاح سرا انکار کو کہ ما ادا نہ کنیں یا بچکا یا جنکا، گڑا باید ناراضی پیداک مبی۔ سمجھے نا؟ یکے دومی ءَ وتی دیما گرگ، یکے دومی ءِ کرا گلہ و گواہی کنگ نہ آنی، آہانی سمجھے نا تقدیر ہمے وڑا لکھتا اور آہانی منشا ایں، پرچا کہ ہر چیز ہر کسا وتی پسند وتی وڑا ایں۔ یک خوراکے منا پسند نہ ایں، منا وش نہ بی، تو مات پت فزور یا خوراکا منا مدیاں، ما ہما خوراکا بدیاں کہ اودا منی دل لوٹی، منی پسند بی۔ ہمے وڑا نو مئے معاشرہ توکا گیشتر جنکا جست نہ کناں، اگر جست کناں تو میرے زندگ بے، اگر نہ بوتے تو ما ناراض بیں۔ لہذا ہاں، اے ہستیں کہ بایدیں کہ مات پت ءِ، سمجھے نا، ترجیح مردم بداں، ہما جاہ کہ مات پت ءَ پسند ایں، بلے اودا بچاری آیا دین ہا یا نہیں، اگر دین ہا گڑا آئی پسند بکن، دین ہا، حیا ہا، غیرت ہا، اودا گڑا آئی پسند بکن، وتی مرضی مطابق مرو، وتی خواہش نفس مطابق مرو، گڑا بزاں کہ ادا منی خیر ایں کہ اودا مات پتاں پسند ایں اور اودا منی دین ہم حفاظت بی اور آئی من دینی اعتبار ہم وتی ہمراہ کت کناں۔ یک جاگے ہستیں کہ ما آئی دینی، سمجھے نا، ہمراہ کت نہ کناں وتی، آ منی ہبرا نزوری دین اعتبارا، گڑا اودا بایدیں سانگ بندی مکن، جنکے یا بچکے، سمجھے نا؟ بلے اگر اودا مات پتاں پسند ایں اور دین پرابلم نے، اگرچہ بلے آ جنک کشی یا بچک شی منا، سمجھے نا، پسند ایں کہ آ منی مطابق بلکہ نہ رو، بلے آ بزاں کشی توکا خیر ہا اور آئی پدا تو وتی مطابق انشاءاللہ آورت کت کنے، پرچا کہ اصل چیز اللہ رضا حاصل کنگے اور جہنم آس بچارینگے اتارا۔ تو لہذا اے چیزانی توکا خیالداری بکنے۔ چہ ابتدایا چہ نابالغی توکا نام گپت یکے دومیا مکنے، و اگر بوتن تو پدا بجتاں اش توکا ناراضگی اختیار مکنے، گلہ گواہی اختیار مکنے، گوں خندہ پیشانی قبول بکنے۔ چلو با پسند نہ ایں، خدا دگہ جاہے بیارا، مئے چکیں، مئے سمجھتے نا یکیں لوگ تہ مردمیں، کجا کہ آئی تقدیرا لکھتا، ہما مطابقا سمجھے نا، بلے تقدیر مطابق ہم اللہ تعالی فرمانی بچارے، سمجھے نا، دینا، لہذا اللہ نبی فرمائیں، فاظفر بذات الدین، دین توکا گوں کامیابی حاصل بکنے کہ آئی توکا اللہ راضی بی۔ تو لہذا اے چیزے گزارشات کہ ما شمئے خدمتا پیش کتاں۔ اللہ تعالی شمئے حامی و ناصر بات۔ اللہ تعالی ہر آ کار مارا توفیق بدیات چہ آ کارا مئے اللہ راضی بی، اور ہر آ کارا کہ اللہ چہ ما ناراض بی، اللہ چہ آ کارا چہ مارا ببچارینات۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكم ولسائر المسلمين.